چمپین پاکستان داند لاڈلہ ٹوڈے نیو ٹرائی سعودی پنجاب داند سوار استاد مانگو استاد وفار جی داندان سغل بول رہے اس پاکستان داند انور چودھری عباس صاحب چودھری انور صاحب ڈیری مہرو رو ٹھیک رہی ہیں داندان سغل بول رہے اس پاکستان ماشاء اللہ جی خیر گول چکر دان چمپین پاکستان لاڈلہ دان دے اونر حافظ محمد انور صاحب سٹی شیخ صاحب داندان سغل بول رہے پاکستان ماشاء اللہ لاڈلہ داندان سغل بول رہے پاکستان ماشاء اللہ